السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحیم. بعد از اینکه قریشی ها مسلمانان را اذیت و عذاب دادند، رسول الله صلی الله علیه و سلم مسلمانان را جمع کرد و فرمود کسی از شما میتواند هجرت کند پس به حبشه هجرت کند. در حبشه پادشاهی است که هیچ کسی را ظلم نمی کند و مسلمانان تقریباً 12 نفر بودند، هجرت کردند به حبشه. در مکه مکرمه بعضی صحابه ها مانده بودند، مثل ابوبکر رضی الله عنه، سعید ابن زید و همسرش فاطمه خواهر عمر رضی الله عنه، نعیم ابن عبدالله و دیگران. اینها از قبیله بنی عدی بودند. اکنون مکه تقریباً که از مسلمان ها خالی شده بود. دیگر مسلمان ها پنهان بودند. کسی از آنها نمی توانست هجرت کند و کسی از آنها پنهانی هجرت میکرد. در مکه مکرمه 2 نفر از همه زیاد مسلمانان را عذاب میداد: عمر ابن الخطاب و عمرو ابن الهشام که به ابو جهل او را میشناسند. رسول الله صلی الله علیه وسلم همیشه دعا میکرد، میگفت اللهم اعز الاسلام باحد العمرین، پروردگارا اسلام را با یکی از این عمرها عزت ببخش. عمر رضی الله عنه نماینده قریشی ها بود، شخصی با قوت بود، با هیبت بود. مسلمانان پنهانی از مکه هجرت میکردند. روز عمر رضی الله عنه عبدالله را دید که هجرت میکند، از مکه میبراید. پرسید ای عبدالله، آیا هجرت میکنی از مکه؟ عبدالله گفت بله. عمر رضی الله عنه گفت چرا؟ عبدالله گفت میبرایم به سوی زمین الله، ما را بسیار اذیت دادید، عذاب دادید، میبرایم تا که الله برای ما آسانی بیاورد. عمر رضی الله عنه با این قدر که سخت دل بود گفت الله با شما باشد ای عبدالله، یعنی در حقش دعا کرد. هرچند که مسلمان نبود، اذیت میداد، کمی دلش نرم شد. وقتی عمر رضی الله عنه به نزد یعنی کعبه گشت، شخص به نزد عمر رضی الله عنه آمد و گفت ای عمر، آیا شنیده ای که خواهرت و شوهرش دین اجدادانمان را ترک کردند، یعنی مسلمان شدند؟ عمر رضی الله عنه بسیار در غضب شد و به سوی خانه خواهرش، یعنی به سوی خانه فاطمه دویده کنان آمد. در را بسیار با قوت کوبید. فاطمه رضی الله عنها از سوراخی در نگاه کرد که عمر رضی الله عنه است. وقتی که عمر رضی الله عنه به نزد خانه فاطمه، یعنی به نزد خانه خواهرش آمد، آواز قرآن را شنیده بود، برای همین غضبش دوچند شده بود. فاطمه رضی الله عنها قرآن را، یعنی 2 صحیفه‌ای که قرآن از سوره های قرآن داشت، آن را پنهان کرد و در را گشاد. عمر در آمد و گفت چی می‌خواندید؟ شنیدم از دین اجداد خود برآمده اید گشتید. فاطمه گفت بله، راست است. عمر رضی الله عنه فاطمه و سعید شوهرش را زد. آنها افتیدند. در بعض روایت ها میگویند که فاطمه یعنی خواهر عمر رضی الله عنه رویش کمی خون شد و بسیار گریه کرد. وقتی عمر رضی الله عنه گریه خواهر خود را دید، دلش نرم شد و گفت فقط میخواهم بخوانم، یعنی فقط میخواهم همون چیزی که خواندی همون را بیتی، فقط میخواهم بخوانم چی است. خواهرش گفت نه، تو مشرک هستی، تو ناپاک هستی، اول باید که غسل کنی. عمر رضی الله عنه غسل کرد
و خواهرش آن صحیفه را داد و سوره طه را خواند. طه ما انزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى. ای پیامبر، ما قرآن را بر تو نازل نکردیم که به مشقت افتی، مگر آن یادآوری برای کسی است که از خدا می ترسد. این قرآن فرستاده شده از سوی کسی که زمین و آسمان های بلند را آفریده است. خداوند رحمان است که بر عرش قرار گرفته. از آن اوست آنچه در آسمان ها و آنچه در زمین و آنچه میان آن دوست و آنچه زیر خاک پنهان است. و اگر سخن آشکار بگویی یا آن را پنهان داری بگمان، او راز نهان و نهانتر را میداند. او الله است که هیچ معبودی جز او نیست. نامهای نیکو از آن اوست. بعد از اینکه عمر رضی الله عنه سوره طه را خواند، دلش نرم شد، غضبش دور شد. گفت محمد در کجاست؟ میخواهم او را ببینم. عمر رضی الله عنه پیش از این رسول خدا را میخواست بکشد. وقتی شد که خواهرش دامادش مسلمان شده است، بسیار غضبناک شده بود، ولی اکنون آرام شد. خواهرش ترسید که با این شمشیر به نزد رسول خدا می رود. عمر رضی الله عنه گفت من فقط میخواهم سخن بکنم، هیچ بدی نمیخواهم بکنم با محمد. او را به نزد رسول خدا آوردند. رسول الله صلی الله علیه و سلم با چند تا مسلمان در خانه ارقم رضی الله عنه بودند، تعلیم اسلام می گرفتند. ناگهان شنیدند که کسی در را می کوبد. از سوراخی در نظر کردند که عمر است و شمشیر دارد. مسلمانان سخت ترسیدند، گفتند یا رسول الله، عمر است، با شمشیرش آمده است. حمزه رضی الله عنه از جایش خیست. شیر الله گفت ای رسول الله، بگذار من او را میکشم. رسول الله صلی الله علیه و سلم فرمودند نه، بگذارید در آید. در را گشادند. عمر رضی الله عنه در آمد. صحابه ها سخت ترسیده بودند که با شمشیر است، رسول خدا را ضرری نرساند. رسول خدا صلی الله علیه و سلم به نزدش آمده از لباسش او را لرزاند، یعنی از لباس عمر گرفت و عمر را سخت لرزاند. عمر رضی الله عنه در نزد پایهای رسول خدا افتید. رسول الله صلی الله علیه و سلم فرمود ای پسر خطاب، آیا وقتی نرسیده است که حقیقت را دیده مسلمان شوی؟ آیا وقت نرسیده است که بگویی شهادت میدهم که الله یک و یگانه است و هیچ معبودی جز او نیست و من رسول خدا هستم؟ عمر گفت بله، وقتش رسیده است. اشهد ان لا اله الا الله و انک رسول الله. و مسلمان شد. مسلمانان از جایهایشان خیستند، خوشحال شدند، گفتند الله اکبر، عمر مسلمان شد.
разиаллоҳу анҳу пурсид: кист аз қурайшиҳо суханро дар байни мардум тез паҳн мекунад? Гуфтанд: ҷамил ибни муҳаммир. саҳар шуд, омар разиаллоҳу анҳу дид ки ҷамил дар назди каъба нишастааст. ба наздаш омад ва гуфт: ай ҷамил, оё медонӣ ман мусалмон шудаам ва дар дини муҳаммад даромадаам? ҷамил ба омар разиаллоҳу анҳу нигоҳ кард ва ҳеҷ суханӣ накарду аз ҷош хесту рафт. яъне ба назди қурайшиҳо рафт, то ин ки ин хабарро ба қурайшиҳо бидиҳад. омар разиаллоҳу анҳу бошад дар назди каъба истода бо овози баланд садо кард, гуфт: ай қурайшиҳо, омар писари Хаттоб мусалмон шудааст. ва калимаи шаҳодатро бо овози баланд гуфт. қурайшиҳо шуниданд, вале ҷуръати сухан кардан накарданд. аз омар метарсиданд. то чанде гузашт, қурайшиҳо бисёр шуданд, ҷамъ шуданд ва бар омар ҳамла карданд. омар разиаллоҳу анҳу танҳо ва онҳо чанд нафар ҷанг мекарданд, бо омар якдигарро мезаданд. омар разиаллоҳу анҳу онҳоро мезад, онҳо омарро мезаданд. вақти зиёд гузашт, омар разиаллоҳу анҳу онҳоро мезад, онҳо омарро мезаданд ва ҳамаи онҳо монда шуданд, дар ҷойҳои худ нишастанд. бори дигар қурайшиҳо аз ҷои худ хестанд, мехостанд омар разиаллоҳу анҳуро бизананд ки як пирамарде гузар мекард. гуфт: ай қурайшиҳо, оё фикр намекунед ки қабилаи омар шуморо солим намегузорад агар шумо омарро бизанед? баъд аз шунидани ин суханҳо аз назди омар рафтанд. омар разиаллоҳу анҳу аз мусалмонон пурсид: аз қурайшиҳо кист ки расули худоро зиёд азият медиҳад, зиёд душманӣ дорад? гуфтанд: абу ҷаҳл. абу ҷаҳл бо омар разиаллоҳу анҳу хеш буд, яъне омар писари хоҳари абу ҷаҳл буд. омар разиаллоҳу анҳу ба хонаи абу ҷаҳл омад, дари хонаашро кӯбид. абу ҷаҳл дарро кушод ва омарро бисёр хуб пешвоз гирифт. гуфт: хуш омадӣ писари хоҳарам, барои чизе омадӣ? омар гуфт: бале, омадам бигӯям ман мусалмон шудаам. абу ҷаҳл дар ғазаб дари хонаро бар рӯи омар зад, яъне пӯшид ва гуфт: чӣ сухани бадӣ овардаӣ? абдуллоҳ ибни масъуд ривоят карда гуфтанд: вақте мусалмон шуда будем дар Макка, ҳеҷ касе аз мо дар назди Каъба намоз хондан наметавонистем, то вақте ки Умар мусалмон шуд. вақте ки Умар мусалмон шуд, бо қурайшиҳо ҷанг кард, то ин ки дар назди Каъба намоз хонд ва мо аз пушти Умар разиаллоҳу анҳу намоз хондем. Умар ба назди расули худо омад ва гуфт: ё Расулуллоҳ, оё мо дар роҳи ҳақ нестем? расулуллоҳ саллаллоҳу алайҳи васаллам фармуданд: қасам ба зоте ки ҷони ман дар дасти ӯст, шумо дар роҳи ҳақ ҳастед. Умар разиаллоҳу анҳу гуфт: пас чаро пинҳон мешавем? чаро дини худро пинҳон медорем? қасам ба зоте ки шуморо пайғамбар ихтиёр кардааст, мо мебароем ва ошкор даъват мекунем. акнун қурайшиҳо диданд ки мусалмонҳо ошкор дар назди Каъба намоз мехонанд ва рӯз то рӯз қуввати мусалмонҳо зиёд мешавад, шахсони бо қадру мартаба мусалмон мешавад. абу ҷаҳл ба назди расули худо омад ва гуфт: ай Муҳаммад, агар шумо худоёни моро дашном медиҳед, яъне калимаи шаҳодатро ошкор садо мекунед, мегӯед ла илаҳаиллаллоҳ, ин сухан барои қурайшиҳо дашном буд, дашном ҳисоб мекарданд. мо ҳам дашном мекунем аллоҳро. ҳарчанде ки абу ҷаҳл ва қурайшиҳо ба аллоҳ имон доштанд, вале ширк меварзиданд, ин қадар абу ҷаҳл
دشمنی با رسول خدا صلی الله علیه و سلم بود، داشت که تیار بود الله را دشنام بدهد و این آیات نازل شد: ولا تسبوا الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغیر علم. و دشنام ندهید کسانی را که شرک میکنند، مشرک هستند، بتها را میپرستند، مبادا آنها نیز از روی دشمنی و جهالت خدا را دشنام دهند. انشاءالله تعالی در نوار بعدی دوام قصه را میشنویم. السلام علیکم و رحمت الله و برکاته.